سلام كم يكأنكم خبركم تعزبتي أبزح سمون يستزرق غازيطات حداث إريترا الحديثة إريترا حداثن إريترا بروفايل ناتو كراءة دالو مرب داساس حتمت حزنا لكم كريمنا لنا أب عمدي تعنا نستسبرع عصمتين متصقان زغلغلو مازاتات تدهسيسوم عصمتي هو زلوو تيشو أكال سلزغونه ولاون أب غيزي مغداتي بغزا رؤسو ناي معباين متصقانن عاملو ازك خون زغلغنا سرعت زلوو أنبابران أمغاغبا مسن نختليو عصمتنا أب غيزي مسبرتي بغبو كتصقان زغدسو مازاتات اللو اتغندي معدن أب عصمتنا زركب كالشيميو أم مسرح وزارقون زموتون وهيوتات عصمي إنها شعب حدث وهيوتاتهم زتكون سلازي نغرطن دلدالنا عصمتنا كنحلو أبقي زي مسبرتن منقعتن دما قلتفو كحوي معالتاوي لعلت حسو كالشم زلو مقبتات من مقاب كنا زوتر يقبا أب عصمتنا مسبرتي أقات يوم الدحرين نكايدو حكمنا وحقز قلتفو كحوي لنا مسن دلي فيتامين دين كاين كنوسدي زمكار يركبو أب عمد الشباب نوس عمد تعزبتي بزعبات أقم يلن أتبل أمن إسيات التزوتر أبها هالعمل كيتو أب سفرة صحف أتكال من إسيات أقم يلن نمبال زقلقلولو ويزا زوتروا مغنات موزنات نمت إبراغي ويرا نايتهم تأقم يلن يلم تركم زبل من إسيات الزارب كوي نمبر تأقم يلن يلم نقالم بزيت أقم نزات أقبرو حابر من إسياتون نقراز قبايون أراكم أمسي يبزحون يبازحون دا انتخونا أي تعمنينيو كوم أخقبر أيكلني أزرع زي فكر وزتا كن مبال نز تزاربهم سبت أقم يلني لهم يفانو السبب تا ساعات زرخبو وتادي جيزيو قسانس فتر لهم بفلايت الزاربو لزعبا أمن أقداس مزيكون مز سبت رقاقامي نايزي مرخاب تخولو انتحالون نت سبت أقم يبلون إلكام فناو أقم يبلون لهم يحسبون أب عمدي بهلن سنة طبابن مبل حمشاي كفال تحستو أفاو سنة قطمك قريبالا أزن نخوني أقداسنات أفاو قطمتات أب أفاو قطمتات نايز قدسو وغناتن تكالاتن أرست رايكوينو أي طرفن أتم أب أفاو قطمتات فعرازي بلوم إنا تبهلو زقلتو وغناتون تقوس يزحلف زي مخانيو إنا تردوم يمتلو بفلاي أبز غربا جزي أب أفاو قطمتات زرازو لقداسة أزيل عليهم أزن نخون زقابرو مغنياتات بزوحات كوان تخونو أتغندقنا أفاو قطمتات كتصحفون كحتو من مجمارة منيو أفاو قدمتات كينو أفاوناتهم بحاجز ديجيتالهم عبالة عم مصحفتن كالو نزرقحة متشا زخونو متكبريتاتن تركبناتهم مسكالة أقداسناتهم أمنا عبيه بز مغنيات أفاو قدمتات معرن لعلن قدمتات صحف كنبابون نعلم كزورن بقعون أب عمدي مزانين نفسها ممثال حتو تماسقال غالات حاجزن لكسن تصفو تحساسبا مونان كمد ما تقصات سلام سفيرو مالو أب عمدي زعبالومي كاب هرفان بحري ناب تسلالي حقي أب تحت زبل نابنات أما أكل أوروبا زلوا كام سويسرلاند وي أوستريا زامسلا هجرات نرى زن هجرات تبتا ماي بحرية بلنن حانت مركبي هون ودب زي بلن هجراتين جناخة ناي جغراف أسراتنا إلى نتزلون أخرانات بمنشو مس جروابتن كينات أوجان بانت أروم جغراف مباس كديفن مس حق تعريقا نجروابتن كم عنك فازيكونس كم مشارخ تعبيترين بمكبارن بنجرن تأساسيرا وربات جروابتن كم ناتا منات سنتي كما لومي مركب زي بلا سويسرلاند حانت خابتن ذهبت مهاجرات عالمية أززر إن عبي حق أنت لوم معبالة أب حنقولنا سلامة وقت حساس بامبر أم معبل بحر تراي كم زي كونيو حانت هاجر ودب مسونا نتراي هابتم تخول مالت يكونن إذا حق إن مرقا صافي حق ما جنب بحر زلون جناها أبعمي أضهنت كينات نزركب بهاجرات عالم بزحاتين مفتحنا عبيد أما يزي كنا أب سلاموي بوليسي مخبار حقن مرقات رقاتن يزلون أمنو الزبا عدو خلا أب عمل تغلطشان إسران حموشا نايستا تكبرو مدبات عمل كيتو أما حدارتين الزبا عدو تصفي أبرها ذهب حبريتا سفير الله أب عمدي ملح الأداب والفنون مبل عصر سلسخفال لتخالق قرلين زخرتا سنة بابا وسيفانوس أبراهام عن نتفتات وجل بهلك أي حتى عم بابا حيزا وطعلام باقات أمي شومونتا مقابيت مع الترك أنستو أب إرترا ببوانو السرقا قوتو جندر تقاس معبالتات مغايروتات زدسس تحستو قريب الله تركب تهاجر زخونو من إسيات تساناتن زقبر اللهم كل مداوي نابيوت أما تساهم عبالة هاجر زلوم أبركتو عب مهانو تقليتو أب عمدي سياح وآثار قدام دبر بيزن دزدسس تحستو قريب الله أب عمدي على موزعبا أما حبرها من رخبيتات نتنط واي تاريخ 3 عمد إثيوبيا زملكت جبطوي موجود قريب الله مسما كلاي بحري أبز الدواب تنتوا هجرات إثيوبيا زمل متقوعين فليت هجر زوهاب شماي نبرن منقص تصوعلو شماي يكونن نيرو بعليت نيزو قمت منقص متقوعون يكونن كم هيرودوتس تأمسولوك قدامو صحفتي
ኣይቲዮፐስ ዝብል ቃል ክጥቀሙ እንከሎ ትሕቲ ደቡባዊ ግብፂ ንዝነብሩ ጸሊም ሕብሪ ቆርበት ንዘለዎም ህዝቢ ከም ሓፈሻዊ መፀውዒ ይጥቀምሉ ነይሮም። እቲ ቃል ካብ ቋንቋ ግሪክ ክትርጎም ከሎ ሓረሮ ገጽ ዘለዎ ሰብ ማለት እዩ። ኣብ ሓደ እዋን ኣብ ናይ ሎሚ ሱዳን ኣብ ዝርከብ ኑባ ዝነበረ ንግስነት ኩሽ ክመላኸት ይኽእል ነይሩ። ኣብ ካልእ ግዜ ድማ ክሳብ ህንዲ ንዘሎ ህዝቢ ከም መፀውዒ የገልግል ነይሩ። ሓንቲ ብቐጻልነት ዝቖመት ኢትዮጵያ እትበሃል ኣሃዳዊት ፖለቲካዊ ኣካል ከም ዝነበረ ዝገልጽ ቃል ግን ኣይኮነን። ኣብ ዓምዲ ጸጋታት ባሕሪ ኣገባብ ኣሰራርሓ ኣብ ፍሪጅ ዝርከቡ መዝሓሊታት ጋዛት ተዳሲሱሎ። ዋና ልወት ባሕሪ ኣብ ትሕቲ ዝብላ ርእሲ ቅንጣብ መሬት ትኹን ዕማኾ ሓመድና ኣሕሊፍና ኣይንህብን ንጣብ ናይ ባሕርና እትብል ቀኒ ስነ ጥበባዊ የማነ ገብረ ሚካኤል ባርያ ንናይ ወትሩ ክውነት ኤርትራውነት ኣማእኪላ ቀሪባላ። ኣብ ዓምዲ ደያሪ ቆፎ ኸይውሽጠይ ትርጓሜ እተን መሓስእ ዝብላ ዛዕባታት ደያሪ ጸንሐና። ኣብ ዓምዲ ልቦናን ፍልስፍናን መበል 12 ክፋል ወሓዚ ዓወት ቀሪባላ። ኣብ ህይወትናን ኣብ ስራሕናን ክንዕወት እንተዳሊና ደርማ ስጉምቲ ናይ ምውሳድ ባህሊ ክንጥሪ ይግባእ። ንህፃናት እስከ ብደቂቕ ንከታተሎም ንፈትን። ህፃናት ቀጻሊ ስጉምቲ ካብ ምውሳድ ኣይዕርፉን እዮም። ህፃናት ስጉምቲ ካብ ምውሳድ ዘቋርፁ ገለ ጸገም ከትጋጥሞም ከሎ ጥራዩ። ናብ ድሕሪት መለሲና ንግዜ ህፃንነትና ክንዝክሮ ምስ እንሕልን ብርክት ዝበሉ ስጉምታት ምንባርና ክንዝክር ንኽእል ኢና። ኣብ ግዜ ህፃንነትና ስጉምቲ ዘይወሰናሎም ሰዓታት እንተደኣ ነይሮም እቶም ኣብ ድቃስ ዘሕለፍናዮም ጥራዮም ክኾኑ ዝኽእሉ። ዝያዳ ስጉምቲ ብዝወስናዮም መጠን ዝያዳ ለውጢ ነመዝገብ ምንባርና እውን ክንርስዖ ኣይንኽእልን ኢና። ክሳብ ዓበይቲ ሰባት ስጉምቲ ኣብ ምውሳድ ምሕር ክንጥንቀቕ ከም ዘለና ዝነግሩና ኣብ ግዜ ህፃንነትና እንወሶም ስጉምታት ማልያ ይብሎምን። ኣብ ዓምዲ ደል ኣባብ መበል 13 ክፋል ዛንታ ጥሰት ለንቢዕ ደሚር መሰት ቀሪባላ። ኣብ ዓምዲ ዓማር ኣብ ንኡስ ዞባ ኣዶብሓ ምምሕዳር ከባቢ ሓስታ ብዛዕባ ዝርከብ ቀረብ ማሕበራዊ ኣገልግሎት ዝድስስ ትሕዝቶ ይጸንሐና። ብሚኒስትሪ ትምህርቲ እትዳሎ ዓምዲ ባና ተዓሊም ዝተፈላለዩ ትምህርትን ዕቤትን ጠቀስ ትሕዝቶ ኣስፊራ ወፅያላ። ኣብ ዓምዲ ዓፌት ኣብ ግዜ ጾም ምስዓር ክዘወተሩ ብዛዕባ ዝግብኦም መግብታት ከምኡ ድማ ክውገዱ ዝግብኦም መግብታት ተዘርዚሮም ኣለዉ። ኣብ ዓምዲ ፍሬካድም ምስ ክኢላት መፍረደሩ ኣልማዝ ገዛኢ ዝተኻየደ ቃለ ምሕተት ቀዳማይ ክፋል ቀሪቡሎ። ኣብ ዓምዲ ሸባብ ድሕነት ቀይሕ ባሕሪ ብደቂ ቀይሕ ባሕሪ ዝብል ትሕዝቶ ሰፊሩ ይርከብ። ኣብ ዓምዲ ሕብሪ በሮ ዝተፈላለዩ ኣዘናጋዕትን መሃርትን ትሕዝቶታት ይጸንሑና። ኣብ ዓምዲ ፈንዋዓዳት እርጋን ዘይተረርፍ መድረኽ ህይወት ኮይኑ ምስ ጥዕናን ቁብል ኣድህቦን ተሰኒዩ ጸጋ ምዃኑ ዝተርኽ ዛንታ ቀዳማይ ክፋል ቀሪቡሎ። ኣብ ዓምዲ ጊማይ ስያሰት ጉጉይ ኣካይዳ ሰልፊ ብልጽግና ኢትዮጵያ ጠንቂ ምብታን እታ ሃገር ኮይኑ ከም ዘሎ ዝገልጽ ትሕዝቶ ይርከብ። ኣብ ዓምዲ ኦፒንየን ኤንድ ኣናላይሲስ ንጥፈታት ዕደና ኣብ እምባዶርሆ ብጥምረት ኩባንያ ዕደና ኣስመራ ቻይናዊ ኩባንያ ሲችዋን ሮድ ኤንድ ብሪድጅ ማይኒንግ ኢንቨስትመንት በፂሖ ንዝርከብ ደረጃን ሃገራዊ ረብሓ ከባቢያዊ ዕቀበን ካልኦት መለክዕታት ጥዕና ዘለዎም ዕደናን ዝምልከት ዝድስስ ትሕዝቶ ቀሪቡሎ። ኣብ ዓምዲ ስፖትላይት ምስ ኣብ ደገ ዝዓበየት ንፈለማ ግዜ ሃገራ ኤርትራ ንምብጻሕ ዝኣተወ ዜጋታት ይኹን ካልኦት ብዛዕባ ኤርትራ ብዕምቆት ንምፍላጥ ነቲ ዝሰምዕዎ ኣብቲ ሃገር ኣትዮም ክፍትሽዎ ከም ዘለዎም ምኽሪ ለጊሳላ። ኣብ ዓምዲ ካልቸር ኤንድ ኣርትስ ንመነባብሮን ባህልን ብሄረ ራሻዳ ዘላሊ ትሕዝቶ ይርከብ። ኣብ ዓምዲ ኦፒንየን ኣፍሪቃ ካብ ዘላቶ ፍሕት ንኸይትብል ዝዓገት ብእዋኑ ተዓጻጻፊ ወለድ እናተደማምሮ ዝኸይድ ዕዳታት ምዃኑ ብኣብነታት ተሰኒዩ ሰፊሩሎ። ኣብ ዓምዲ ኪዩኤንኤ ሜጀር ገብረ መስቀል ገብረ ገርግሽ ፋየር ንጉዕዞ ህይወቱ ኣመልኪቱ ጸሓፋ ፋየር ጉዕዞ ንእስነት ገድልን ድሕሪ ናጽነትን ዘርእሳ መጽሓፍ ዘላሊ ትሕዝቶ ይጸንሐና። ኣብ ዓምዲ ቁጠባን ዋኒንን ካልኣይ ክፋል ካብ ቀዳሕቲ ናብ መሃስቲ ቴክኖሎጂ ቀሪባላ። ቻይና ኣዝዩ ምዕብል ሰራቕን ኣብ ዝበሃል ዓውዲ እውን እንተኾነ ዘለዋ ገስጋስ ጉልሕ እዩ። ኣብ ታህዋስ ኦርጋኒዝም ዝርከቡ ጂን ንምእራም ዝኽእል ሓድሽ ቴክኖሎጂ ክሪስፐር ካስ9 ከተማዕብል ምኽኣላ ካልእ ዘደንቕ ፍረ ናይቲ ዘካየዶ ተወፍርን ዘንጸባረቕቶ ኣድህበን ምዃኑ ኬላታት ፖሊሲ ይጠቕሱ። እዚ ቴክኖሎጂ ኣብ ምፍዋስ ሕማማት ከምኡውን ኣቃዋማ ህይወታውያን ኣብ ምምሕያሽ ዘይተኣደነ ተስፋ ከምኡውን ስጋት ዘለዎ እዩ። ብመሰረቱ እዚ ቴክኖሎጂ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝማዕበለ እኳ እንተኾነ ኣብዚ እዋን ግና ንዑ ተጠቂማ ዝበዝሐ ፈተነ ተካይድ ዘላ ሃገር ቻይና እያ። እቲ ቀንዲ ምኽንያት ድማ ነዚ ዓውዲ ቻይና ተቐርቦ ገዚፍ መጠን ዘሎ መንግስታዊ ምወላን ሊበራላዊ ዝኾነ ስርዓት ቁፅፅርን ምዃኑ ሞያዋይ ናይዚ ዓውዲ ይገልጹ። ኣብ ዓምዲ ሓሳባት መበል 55 ክፋል ሕብረተሰብ ካበይ ናበይ ብኸመይ እቶም ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ዕጥቅን ስንቅን ዝዓጠቑ ተቃዋምቲ ኣብ ቅድሚ ወተሃደራዊ ሓይሊ መንግስቲ ሊብያ ክምክቱ ኣይከኣሉን። ኣብ መጋቢት ጋና ሓይልታት መንግስቲ ሊብያ ንምድኻም እገዳ ነፈርቲ ውግእ ብቤት ምኽሪ ጸጥታ ሕቡራት መንግስታት ኣወጁ።
እዚ ገዳዝውን ኣባይታ ብዙሕ ለውጢ የምፀን ድሕሪ ዚ ኪዳን ሓይልታት ሰሜን ኣትላንቲክ ኔቶ ብ30 ሚያዝያ ብነፈርቲ ውግእ ኣብ ልዕሊ ሰራዊት ሊብያ ድብዳብ ጀመራ ሓደ ካብ ቀዳማይ ዕላማ ድብዳብ ነፈርቲ ኔቶ ገዳፊ ብምንባሩ ኣብቲ ቀዳማይ ድብዳብ ሓደ ወዱ ተቐቲሉ ብዙሕ ንብረት ከዓ በሪሱ መዝናይ ኔቶ መጥቃዕቲ ማዕረ ኣብ ሰነ 2011 ኣህግራዊ ሕጊ ገበን ኣብ ልዕሊ ገዳፍን ወዱ ሳልሕ አልኢስላምን ካልኦት ናይ ማእሰርቲ ትእዛዝ ወፅዩ ኣብቲ ውግእ ሰላማውያን ሰባት ብክልቲኡ ሸነኽ ይቕተሉ ከም ዝነበሩ ኣይጠራጥርን ብዙሓት ከም ዝምስክሮ ግን እቲ ኣህግራዊ ሕጊ ገበን ኣብ ልዕሊ ገዳፍን ካልኦት ንዘቐረበ ክስታትን ኮነኢልካ ዝተፈብረኸ እዩ ነይሩ ኣብ ወርሒ ሓምለ ግና መንግስቲ ዝሰፍሐ ክፋል ሊብያ እናተቆፃፀረ እንከሎ እቲ ተቃዋሚ ሓይሊ ሓድሽ መሰጋገሪ መንግስቲ ኣውጁ ሃገራት ምዕራብ ብቐፅበት ድሕሪ ወርሒ ከዓ ዓረብ ሊግ ከም ሕጋዊ መንግስቲ ፈሊጥዎ ኣብቲ ስዒቡ ዝመፀ 2 ወርሒ ብፅዑቕ ደብዳብ ነፈርቲ ውግእ ኔቶ ሚዛን ሓይሊ ጨርሹ ተቐይሩ ዝተረፈ ታሪኽ እዩ ኣብ ዓምዲ ሸባብ ንኡስ ዓምዲ ሓሳባት ሕማቕ ፍቕሪ ጥዕና ሃበኒ ኢልካ ዘማህለል ኣይኮነን እቲ ረብሓዊኻ ክትናገፍ ቁርብ ክሕሸካ እውን ኣይትደልን እቲ ሕማም ዝፅላእ ካብ ዘይገብሮ ኣማሳኒ ስለ ዘይኮነ እኳዳ ይሕይል ፈጠራዊ ዘይትረብርብ ዘይትሕየል ዘይትድሃል ዘይትስከብ ዘይትቕምስል ፍጥረት ይገብረካ ኣፍቂሩ ግጥሚ ዘይፀሓፈ ረብሪበ ከይበለ ዘይተመልሰ ከይተሓለለ ደጋጊሙ ዘይተማሕፀነ ንስኩፍቱ ዓኽሊሉ ደርቢዩ ዘይግበር ዘይገበረ መቸም የለን ናብ ገዛ ጎረቤትካ ክትኣቱ ክስከፍ ዝነበርካ ናብ ገዛ ኣፍቃሪትካ ጠኒንካ ህርግድም ክትብል ኣይዓጅበካን ከምዚ ንምግባር ደፋር ምዃን ኣይድልየካን ኣፍቃሪ ምዃን ንፍቕሪ ምእዙዝ ምዃንን እምበር ዘይዋዚ ፅዋ ዝርእሳ ዛንታ ቕሪባላ ሕነሽም ኣብዚ ረፋድ ዝሰምዖ ስማዕ ወላድኣ ባህ ዝብሎ ኣይንበር ክምስ ክብል ሲገዲድዎ እዩ ብኣንጻር እዚ ዝናፈስ ዘሎ ወረ ሕነሽም ኣብ እዋን ግብዝንኡ ንዝሓለፎ ክዝክር ግዲ በሎ ሕነሽም ካብ መሰቱ ክንዲ ዝበልሐን ገለ ዓበይቲ ግዳ ክጸልምዎ እዮም ተረዮም ኣብዛ ዓዲ ንሕነሽም እንበዛ እትፀወዮን ዓንተር ፅዋታት እትገብሮን ግና ሒመኡ ማሜትያ ኣብ ዓምዲ ልምዓት ሓላፊ ጨንፈር ትምህርቲ ንዞባ ማይሚን ዝርግሐ ቅድመ ትምህርቲ ብዝምልከት ዘካይዶ ቃለ መጠይቕ ሰፊሩሎ ትካል ፋሽን ፈረንሳ ሉዊስ ፊቶን ናይ ከልቢ መሰለት ዘለዎ ክቡር ቦርሳ ከም ዘርግሐ ተፈሊጡ ኣብ ድበ ዝጠሓለ ወዲ 36 ዓመት ሰባይ ድሕሪ 10 መዓልታት ብትካል ህይወት ኣድሕን ብዝተገብረ ጻዕሪ ድሒኑ ንጥዕናዊ ኩነታት ሰባት ከለሊ ዝኽእል ከልቢ ንፈለማ ግዜ ኮሊት ሓሰማ ዝተቐየረሉ ወዲ 7 ዓመት ሰባይ ካብ ዝነበሮ ፀገም ጥዕና ድሒኑ ንኩነታት ጥዕና ዋናታቱ ኣቐዲሙ ዘለሊ ከልቢ ይርከቡ ኣብ ዓምዲ ኣልኡስራ ዝተፈላለዩ ስድራቤታት ጠቀስ ትሕዝቶታት ይጸንሑና ኣብ ዓምዲ ጥዕና ምልክታት ረኽሲ ሳምቦ ተዘርዚሮም ኣሎ ኩሎም ኣብ ሰብነትና ዘለዉ ዋህዮታት ብሂወት ክነብሩ ኦክሲጅን የልዮም እቲ ናብ ውሽጥና ንስሕቦ ኣየር ኦክሲጅንን ካልኦት ዓይነታት ጋዝን ዝሓዘዩ ቀንዲ ዕማም ስርዓተ እስትንፋስ ሰብነትና ንጹህ ኣየር ናብ ውሽጢ ሰብነትና ኣትዩ ዝተቓጸለ ጋዝ ካብ ሰብነትና ምጉሓፍ እዩ ኦክሲጅን ሓንሳብ ኣብ ሳምቦና ምስ ኣተወ ብሻምብቆታት ደም ኣቢሉ ናብ መላእ ሰብነት ይበጽሕ እቲ ዝተቓጸለ ኦክሲጅን በቶም ሻምብቆታት ናብ ሳምቦ ተመሊሱ ብመንገዲ እስትንፋስ ናብ ደገ ይወጽእ እዚ ብመንገዲ ስርዓት እስትንፋስ ዝካየድ መስርሕ ምቅያር ጋዝ ኤክስቼንጅ ተባሂሉ ይጽዋዕ ብተወሳኺ ስርዓት እስትንፋስ ኣካላትና ንእስትንፋስ ዘጠዓዕም ካልእ ዝተፈለየ ንጥፈታት ይካየድ እዩ ምልክታት ረኽሲ ሳምቦ ካብ ፎኪስ ክሳብ ኣዝዩ ከቢድ ተባሂሉ ይግለጽ ረኽሲ ሳምቦ ዘርእዮ ምልክታት ብዕድመ ብጥዕናዊ ኩነታት ናይቲ ግዳይ ብጠንቂ ናይቲ ረኽስን ካልእ ረቑሒታትን ይፈላለ ምልክታት ረኽሲ ሳምቦ ምስ ምልክታት ጉንፋዕን ኢንፍሉዌንዛን ይመሳሰሉ እዩ ረኽሲ ሳምቦ ዘርእዮ ምልክታት ግና ካብ ጉንፋዕን ኢንፍሉዌንዛን ነዊሕ እዋን ጸኒሑ ኣብ ዓምዲ ትንታነታት ዜና ኩናት ማእከላይ ምብራቅ ቁጠባዊ ጽልዋታቱን ተዳሲሱ ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ድሒሩ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሚሳይላት ኢራን ሙሉእ ብምሉእ ከም ዝድምሰስ ብምሕባር ዕጡቓት ሓይልታት ኢራን ዕጥቆም ብቕልጡፍ ክፈትሑ ጸዊዑ ላዕለዋይ ኣዛዚ ሓይልታት ምክልኻል ሓለዋ ሰውራ ኢራን ጀነራል ኢብራሂም ጃዋሪ ብወገኑ ዓለም ሪኣቶ ዘይትፈልጥ ሚሳይላት ኣብ ልዕሊ ኣሜሪካን እስራኤልን ክዘንብ ምዃኑ የጠንቅቓሎ እቲ ጀነራል ወሲኹ ኢራን ክሳብ ሕጂ ግብረ መልሲ ንምሃብ ክትውንጭፎም ጸንሐት ሚሳይላት ዛረጉን ዘይማዕበሉን ምዃኖም ድሕሪ ምጥቃስ ካብ ሕጂ ንድሓር ግን ሃገሩ ነቶም ምስጢራውያንን ዘመናውያን ዝበሎም ፀሓይ ዘይሃረሞም ሚሳይላት ኣብ ዝባን ጸላእቶም ከተንዝንቦም ምዃና ፈኪሩ እቲ ናይ ብሓቂ ውግእ ግና ኣይተጀመረን ዘሎ ዝበለት ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት እቶም ብራዳር ከም ዘይረኣዩ ዝገለጾም ሓደስቲ ሚሳይላት ኢራን ኣብ ቀረብ እዋን ኣብ ጥቕሚ ክውዕሉ ምዃኖም ገሊጹ ኣብዘን ዝሓለፋ 7 መዓልታት ጥራይ ኢራን ኣብ ዝተፈላለየ ሃገራት ወሽመጥ ዓረብ ልዕሊ 2,000 መጥቃዕታት ኣካይዳ ምህላዋ ድማ ጸብጻባት ይሕብሩ
كلاي كفالوانا الوت بحري قريبا لا عمد قعد سرحت فنقل سو جنرال جبرز جابير عند مريم وچو زبل هو ورق او قالات قال ذكر صلاي عشايو اتترغاغا مكينا زمهرو اي مسلنن بحجي كماركا نصبه انت زي تمهر دما اصبيقنا كنمهرينا زبليو سب كاب حلف كيغاتاتون ورقاتاتون زي مهر تدا خينو معبالن لوطنا يمصن تحما تاريخنا داغاغا مترايو كنبر زرا ايكونن مساب كبابي زنبر احزاب مس نفسون فقر خمزي بلو يزعيار فقر نفسو زلو وسب فقر بصين كبابين الو اب عمدي مهدر جغانو مبل 17 كفال ورار قيح كوخبن داخيلا قيح مسمرن قريبالا كمزيلو تورار اناتناوحه اب زخدلو غزي اهدوتات ازوقاو اناتمنامنا سلازخدا اتن بربعه شالقا زوما برغيرات بسلسه شالقاتاتن اتن بسلسه شالقاتا زوماها بخلته شالقاتات كوما تگددا ازون مالوت دا بشالقاتات يصوا عمبر زنبرن عقم سب كابناي شامبل للعلي عقمي نبرنن كمزيلو دمات شارشا ورار اوش 3 ورحنا هرب مصنقا زيحيلو بعوت حزباوي سراويت حارنت إيرترا تزازمه عملو شارشا ورار زمتشا قي كوكب نزق او زغاط مكسراز موتو 4355 زو اصلو 8785 استمروا 459 زخرعونا فزواو جنبار إيدم زهابو سانكلتا نيروم ناب سودان زخدو دما 166 نيروم طالالا كسرا صلاي 13727 نيروم واديلو مغلطي صباغ بهر راشادا اب تحت زبل مسحف الشامنا بابرون بهلن بهر راشادا زلالي تحسوي صنحنا اب عمدي وقفا فنيا استفلالي عوتا سنه طبابا وسرحات بلوصا سنه طباباوين تلاليم نرخبهم اب عمدي شبابات عام 2026 مساغرو ناب استفلالي مدرخ اب تحت الزبل ام مصيه الشباب ناي زوص تحستو ترغم سفير يركب اب عمدي كورنا تمهرو اقدس اندوتات نعوت غعزو تمرتي زازامي تحستو قدما فترة كاب 10 فتراتات نيكولاس تسلا قدل نبلحي تمهرو زفتنن ازاناغ عند الا تمهرون تغسيز سومون زني صنحنا امنتاويت علاميت غولنستيتي ارحقات اميتا علامات اميتا ويزورو برختي ولداي ابلاي كالاين زازامن كفال اب عمدي فرص عرق قريبلو اب عمد شباب وقعي شباب مس بروفيسور اسمروم لقسه قريبا لا بروفيسور اسمروم امناي سرحته مكرون 25 عامتات ابنن بينو يونيفرسيتات حبرات منقسات امريكا حد عامت اب هولاند ميهرو كابشن 984 كسا ناصنت اب بومبر محبر رديت ايرترا خوينو مس زواو جنبار صريحو دحري ملا حرنا دما مستفالاليات تكالات منقس ايرترا بستفالالي درجان عامنا بركيتو نبهلن ديمقراسين حبرتسب اورومز قلص كلت عبيتي ناي مرمر سرح زحازه مصحفتي كمون اب حياله زتتات مصنعتاون مرمراون سرحات قريبو نحبرتسب ايرترا زقدس برك زبلو استفلاليو مرمراو صحفات استمهروتاتن سيميناراتن بمهابون لوليا بركتو غيرو مصيت من اسين غعزه هوت وصيت مرمراو سرحاتون كالن من اسيا زقدسون غديات العلا اور حقومبت 2018 زكايدتو مقر مساطن علال بمخنات عرفتو بحلفي مس من اسيات ابستا اساسر صماو تحستو نانببتي غازيت احداث ايرترا عمد شباب جوبا تبل بتوسخي اب عمد شباب كابزوص حبريتا مصيت من اسي قط 87 كموترو ابو دابه محبر بوليتيكا قطبا حبرتسب بهالي وزته مهارن ازاناغان تحسوتات حزات زرغحلا انببوا استماعروا بتوسخي اب ويب سايت www.chapai.com كترخبوا تخلو اب عمدي ترمومات ارحدرهن قواحن صصواي عوت مهارين مخان مسلاتات رصاصي قريبو مالو اب عمدي دق انسيو سالساي كفال ليلان مسكرناتن بزعبا گدلاو تاريخ تگراليت فاطمه علي قريبلو اب عمدي من هنا وهناك اديوز نافق هبي مس بامبولات محازي نافقت موصات تحيزو اب حزبو تليفون اتيوز تعصو بريطاناوي بحاجسي وتاريخن تخفيتو كوص مخالو اقالبو محبرا ميدا سحيبو اب كردستان غلا محداري زخونت مرعت بسنكي ستكمتو كبرن كبيدن سلمات كسعسع اعتراف كتنقاساس مصقامات حبيرو يركب اب عمدي زراعه واقتصاد حرشان تمرن محبرا قطبا وربحاتاتون تداسيسلو اب عمدي واحد الطفل بسفلاليو هصانا زمطن ازانا قعتن مهارتن تحسوتات نركب اب عمدي السروا البحريه تصادف رق انسيو ام نطفاتات حبت بحري عزوز مهانو تغليصو اب عمدي اوبينيون دق انستيو ايرترا مريحنت اب غعزو ولودتا زبلا رس سفير يركب اب عمدي تقرير صقمات صمت اموغاد اب لعل هصانات اخل كنكن طنقان كم زدلي تحبيرو اب عمدي اوبينيون دق انستيو ايرترا مريحنت اب غعزو ولودتا زبلا رس سفير يركب اب عمدي سبوتلايت عالم الخايمه عترق انستيو شمونت مغابيت ايرترا زمزغبتهم تعقان تعوتات تداسيسلو
ኣብ ዓምዲ ዲቨሎፕመንት ኬላ መፍረን ክንክደርሁን ኣልማዝ ገዛኢ ተላልያላ ኣብ ዓምዲ ስፖትላይት ኣሕዳር ቤት ትምህርቲ ናቕፋ ደቂ ኣንስትዮ ቤት-ትምህርቲ ኣብ ምሕየል እትረጋግጾ ዘላ መቐይሮ ዓብ ምዃኑ ተሓቢሩ ተባዓት ትውፊትን ብጋህዲ ዝተንጸባረቐሉ ባጤራ ሃገረ ኤርትራ ባጤራ ናቕፋ ኣብ ማእከል ገበሩ ስለ ደቂ ኣንስትዮ ዝሰፈረ ኳዕና ባጤራ ዝምልከት ትሕዝቶ ሰፊሩሎ ኣብ ዓምዲ Q&A ምስ ጸሓፊት ናይ መጥባሕቲ ሓኪም ዶክተር ሩት ግርማይ ትሕዝቶ ሌላ ሰፊሩሎ ዝኸበርኩም ተዓዘብትና ንሎ ሚስተር ኣለው ትሕዝቶ መደብና ኣብ ዝተፈጺሙሎ ሰላም